ڇوري ڪاڏي وئي؟ بابا سائين. معنيٰ مان تنهنجو پيء ٿي ويم هاڻي. تو جو چيو منهنجي ڇوري. ها منهنجي ڇوري مطابق. ڇوري ٿئي ته پيء ٿي ويو نه پوء. هي ڪير آ؟ هي ڪير اچي ويو آهي؟ بابا نيو ٻڪرو آيو اٿئي. ها معنيٰ مان ابو آن. هل مان ابو آن. ابا ته هتي جام ويٺا آهن پر ٺيڪ آ مان ابو آن. هيڏي توکي ابا مڙئي پي چوان هن جي سامهون سمجهه اهو ٻڪرو آ. ماڻهن جي سامهون هون به ابو ادو چئبو آ. سمجهه وچ ۾. هذا كويس هذا مرة كويس. اندران بغير هاي ايش بيجي هنا كركر كثير عندها ايش؟ هلو ڪير آن ڪاڏي آيو آ هيڏي؟ انا عارفك انا عارفك انا ما في مال ما في مال. ڇا چوندو آ معافي ڪهڙي معافي؟ اڙي بابا هي ڪير آ ڪاڏو آندو ٿي هن کي؟ بابا هي عرب آ ماڻهو سعودي ۾ موڪليندو آ خرچو وٺندو آ ۽ انهي جي لاء مان هن جو ٽرانسليٽر آهيان جيڪي هي ڳالهائيندو ان جي معنيٰ مان توهان کي ٻڌائيندس. ها خرچو به وٺندو آ. بابا هن موڪلڻ جو سعودي جو. حبيبي هيا هيا. ڪانچ سڪڻي پئي آهي. ها ها جهڙو جبو پاتو اٿئي ڪانچ هجي نه هجي. ساڳي ڳالهه آ. ڪو فرق نه ٿو پئي ڏسڻ ۾ ئي ڪونه ٿو. والله ڪويس والله ڪويس والله. بابا هي چئي ٿو ته ڪوئس راند ايندي اٿو ڪوئس. ڪهڙي راند؟ ڪوئس ڪوئس هڪڙي ٿيندي آ. ٻڏ انهي راند سان دا. اسان جي پاڪستان جي راند ايندي اٿئي. ايش راند؟ ڪوڏي ڪوڏي. ما في مشڪله سوا. نه نه پهرين هتي جي ملاکڙن سان ملهه ويهڻي پوندي آ پوء ڪوڏي ڪوڏي ٿيندي آ. اچھا انا شويا شويا يجي پاڪستاني ڪلام شويا شويا يجي ايوه ڪوڏي ڪوڏي انت انا سوا سوا ڪوڏي ڪوڏي. اڇا معنيٰ توهان جون عورتون جيڪو آ سو انهن سان کيڏيون پر مردن سان. انت راهول مين ڪوڏي لا بلا هي چئي ٿو سفر جميل. ٻلو آ تون ڪتو آ تون. حمار انت ڪلب ڪوڏي ڪلب. هي ڇا چوي ٿو يار هيڏي هيڏي ٿيندي آهي. هي بگڙي ويو آ بگڙي ويو آ ٻڌيس موچڙا هلنداسين هينئر. ايش ڪلام ايش ڪلام هذا ايش ڪلام هذا او خربان انت. عيش نه ڪندا. بابا چئي ٿو ته هي عيش متي اسان ڇو نه ڪيو. پٽ اسان ته عيش ڪندا هون نه تون ڇا سمجهين ٿو باقي. اسان جي ڪوڏي ڪوڏي هن سان پهرين ڪر پوء ڳالهائجان. لا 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 مخ انا ما في رجال كودي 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 ڪر نه پٽ خبر پرزا پرزا لو برو پرزا برو پرزا. چئي ٿو گهڻي گهڻي ڪندو ته بر منهن ڪندو مانو. بر ۾ بر ۾ نه وڃجانء اتي ويٺا. مجنون انت مجنون مجنون. ها پوء سسئي ڏيو مان مجنون آ ته. مجنون مجنون ٺاهيو ايش هذا كلام انت خربان كلام. تعال هناك هرم تعال هنا تعال هنا تعال. ڇا تال تال اهو ته ئي سور آ هجي. چئي ٿو ته هنن کي چئو ته تاڙي ته وڄائين نه اسان ڳالهايون ٿا. يار هن جي لاء تاڙيون وڄايو. نڪ نڪ ڏسوس ته. ايش انا اجي انا اجي شوية شوية كلام پاڪستاني انا اجي انت ڪلام نڪ نڪ ڏسو نڪ. چوي ٿو ڪلام ڳائيندو آ. ڪهڙو ڪلام ڳايان هو ميان. ماڻي. اهو معنيٰ عربي آ ٿو. انا اجي شوية شوية پاڪستاني اجي ڪلام. ماڻي ماڻي جي معنيٰ ٻڌاء اڄ. ماڻي. انت امي انا امي انت امي. ها امي يعني هن کي صحيح خبر. انا اجي انا ڪلام ولا انا ڪلام اجي انا پاڪستاني اجي ڪلو ڪلام اجي. ڇتي جو کاڌو نه ڇا ڪهڙي. انت ما في كلام يجي كله قلبك هذا كركر كثير. كركر؟ ايوه. انا هنا يا كله كله يا كوتا بچي ولا مانو انا كله كركر كركر يا كركر ٿا. اسان جو پاڪستاني ڪلام سريلو ڪلام توهان جو عربي ڪلام. ڄڻ جيڪو آ سو ڪتي کي لت لڳي آ. عربي ڪلام آ. اهو ڪلام آ. ٻڏ ٻڏ انهي خوش ٿيڻ سان. اڙي اسان جو ڪلام ٻڌي ته واهه واهه ٿي ويندي. ڪلام ڪلام چوي ٿو ڇا چوي ٿو؟ اڙي ڇا سسرا آ سسرا آ سسرا. اوطاق ئي الڳ آ، الائي ڇو اسان تي سڙيو پيو هي جڳ. اهو اوطاق تي باقي وٺي هلو. اسان جي الڳ تنهنجي نه. انا اجي شوف هذا شوف انا اجي في صوف سعوديه. هتي ڪاٿئون آيا؟ صوف هن مهل رات جو گهڻا ٿيا آهن؟ صوف ڀلا کائڻ جو عادي نه هجي. پڻهين ڪري کائي پيو صوف. پوء تون کائينس ها نه. موچڙا هڻيوس هن کي هير به ڪونهي ڪوڙو عربي آ. ايش ڪلام هذا؟ ايش هي آواز جو ڳالهه ڪئي ٿي هاڻي جو کاڌئي نه. ايش هذا؟ ڏاڍو ڏکيو کاڌئي. ايش ڪلام هذا؟ ايش ڪلام هذا موچڙا ايش ڪلام؟ ڇا چوي ٿو؟ ڪهڙو ڪلام؟ ڪلام ٻڌايون ٿا جا پٽ ڪنهن جو ٻڌايوسين؟ هي چئي ٿو عشق وارو ڪلام ٻڌايو نه ته ٻه ٽي موچڙا هڻي ڪڍو. عاشق مجبور وا ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. اڙي هتي حرام نه ٿي ٿورو بند ٿي خيال ڪجانء. خيال ڪجانء هوڏي اشار بلا. مخ خربان هرتي آيا اجي نفر اجلس هناك. مکيون ڪهڙيون مکون ڪهڙو مک. ڇا چون اري ڇا چوندو آهي؟ بابا هي چئي ٿو ته توهان جو ڪوڙ هيڏي ٿي بيهو ته مان هيئن ويندس. ڏسڻ حلال آ، ڇهڻ حرام آ. اڙي ڏسڻ حلال آ ڇهڻ حرام آ. سمجهين ڳالهه کي؟ ڇا ڏسان؟ ها ڏيکارين؟ ها ڏس. ها ڏسايو. ڏيکاري سمجهه ۾ اندر وڃي ڏيکار. نه نه مان هتي هتي بس. پوء پرتي ٿورو ادا ٿورو هي ٿيو. هي ڏسين ٿو هي. مان هيڏي منهن ڪري بيهان. هي ڏسين ٿو نه؟ هذا ڪويس هذا ڪويس. ها بس اهو ٿي. جڏهن اهو ٿي. اهو توکي ڏيکاريوسين چڱو يا اڃا ٻي ڪا شيء ڏسندين؟ ٺيڪ آ. ها. هذا مرة كويس. ايوه ما في ما في ما في مشكله. هيا خلص خلص قتل قتل. ما في مشكله. 5 10 11 15 100 1100 مره كثير. اسان سائين چيو نه تون ڇتي جو کاڌل آهي ڪهڙي ڪهڙي مهل توکي اچي ويندي آهي اها معنيٰ چڪر اچي ويندو ٿي ائين نه؟ لا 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 انا كويس مره كويس. ما في مشكله. گانو ٻڌائيندي هاڻي گانو. ايوه ايوه سوانگ سنائي تن ڳائي تن وري شادي ڪر تن وري تان ڀڄ تن اسان ٻئي بيهه تن. هي ڇا چئي ويو استاد؟ بابا اهو چئي ويو. بس تون ٻڌ هاڻي مان کي نه ٻڌاء مان سمجهي ويو ڳالهه. ڳالهه ٻڌ ڇا چئي ويو؟ بس تون سمجهي وئين ته مان ڪهڙو موڪارو ڪيان يا ڀاء ڪنهن ته اٿو ته مان سمجهان ٿو. ڀلو آ ڇو موڪارو ڪيان ماڻهو ته ڀلو آ. ايش هذا؟ ها؟ مخ خربان انت ڪرام خربان ڪرام خربان ڪرام. مان کي اهو آ تون چڪ پائيندين ته 18 سوئيون لڳنديون انهي ڪري مان توکان پري ڀڄان ٿو. رو پر تائين رو پر. ڇا چوي؟ رو پر رو پر. تو مان کي واهه ۾ تڙ ڪرايو گرمي وتو آ. هتي سولو واهه آهي ته جي تڙ ڪرايو گرمي وتو آ. ادا ڪو واهه آهي ته سولو. ڏسين ته ماڻهو تيار ٿي.